لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 3-ئاينىڭ 27-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. رۇسىيە ئارمىيىسى ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن كېيىن، جۇڭگودا ئەزەلدىن كۆرۈلۈپ باقمىغان بىر پەردە ئويۇن باشلاندى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 25-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا بىلىم خەزىنىسى 24-كۈنى يېڭى بىر دوكلات ئېلان قىلىپ، مۇنداق ئاشكارىلىدى. رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن بېرى، چەت ئەللىك مەبلەغ سالغۇچىلار مىسلى كۆرۈلمىگەن بىر سۈرئەتتە مەبلىغىنى جۇڭگودىن چېكىندۈرۈپ چىقتى. چېكىندۈرۈپ چىقىش يەر شارى يېڭى گۈللەنگەن بازاردا كاپىتال ئوبوروتىدا ئىنتايىن غەيرىي بىر ئۆزگىرىش يۈز بەرگەنلىكىدىن دېرەك بەردى. ۋول كوچىسى گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. بىلىم خەزىنىسى يەر شارى پۇل مۇئامىلە ئورگىنى يۇقىرى تەرتىپلىك ستاتىستىكىغا ئاساسلانغاندا، مەبلەغ سالغۇچىلار 2-ئاينىڭ ئاخىرىدىن باشلاپ مىسلى كۆرۈلمىگەن بىر سۈرئەت بىلەن مەبلىغىنى جۇڭگودىن چېكىندۈرۈپ چىقتى. جۇڭگونىڭ پاي چەك بازىرى ۋە زايوم چەك بازىرى زور مىقداردا مەبلەغنىڭ چىقىپ كېتىشىگە دۇچ كەلدى. بۇ ئورگاننىڭ بىرىنچى دەرىجىلىك ئىقتىسادشۇناسى روبىن بروك مۇنداق كۆرسەتتى، ئاڭ تەرجىمىسى. كۆلەم ۋە سىجىللىقىدىن قارىغاندا مەبلەغنىڭ جۇڭگودىن چىقىپ كېتىشى مىسلىسىز بولدى. چۈنكى بىز باشقا يېڭى گۈللەنگەن بازارلاردا مەبلەغنىڭ بۇ دەرىجىدە ئېقىپ چىقىپ كېتىشىنى كۆرۈپ باقمىدۇق. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى باشلانغاندىن كېيىن، كاپىتالنىڭ جۇڭگودىن ئېقىپ چىقىشى شۇنى كۆرسەتتىكى، چەت ئەللىك مەبلەغ سالغۇچىلار بەلكىم يېڭى بىر تەرەپتىن جۇڭگونى كۆزىتىشكە باشلىدى. بۇ تەرەپتىن ئېيتقاندا، بىز ئېنىق بىر خۇلاسە چىقىرالمايمىز. ئۇزۇندىن بېرى خەلقئارا كاپىتال ئوبوروتىغا دىققەت قىلىپ كېلىۋاتقان روبىن مۇنداق كۆرسەتتى. رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرىشى خەلقئارادا مەبلەغ سالغۇچىلارنى چۆچۈتتى. ھەتتا شۇنداقلا ئامېرىكىدا ۋول كوچىسىمۇ چۆچۈپ كەتتى. كىشىلەر بۇ كۈنلەردە شۇنداق سوئال قويۇشتىكى، رۇسىيەگە مەبلەغ سالدۇق، ئەھۋال شۇنچە ئوسال بولدى. بىز نېمە، قايسى بىر يەردە خاتاغا يول قويدۇقمۇ؟ بىز نېمە، قايسى بىر يەردە خاتاغا يول قويدۇقمۇ؟ كەچۈرۈڭلار. مەن جۇڭگو مەسىلە چىقىدىغان جاي دەپ ھېسابلايمەن. تەكرارلايمەن، ۋەتەنداش. مەن جۇڭگو مەسىلە چىقىدىغان جاي دەپ ھېسابلايمەن. ۋول كوچىسى گېزىتى خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى. چەت ئەللىك مەبلەغ سالغۇچىلار 3-ئايدىن باشلاپ جۇڭگو پاي چەك بازىرىغا سالغان 95 مىليارد دوللارلىق مەبلەغنى چېكىندۈرۈپ چىقىپ كەتتى. مۇشۇ خىتايچە ساننى تەرجىمە قىلالمايمەن، بىلمەيمەن، كەچۈرۈڭلار، مۇشۇ سانمۇ ياكى ئەمەسمۇ؟ 95 مىليارد دوللارلىق مەبلەغنى چېكىندۈرۈپ چىقىپ كەتتى. چېكىندۈرۈپ چىقىش رۇسىيە پۇل مۇئامىلە سىستېمىسىدا يېتىم قالدۇرۇلغاندىن كېيىن، مەبلەغ سالغۇچىلارنىڭ گېئوپولىتىكىلىق سىياسەت خەتىرىنى قايتا باھالىغانلىقىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. رۇسىيەدىن ئىبارەت بۇ بىۋاسىتە مەسىلە ئۈستىدە توختالغاندا، مەبلەغ سالغۇچىلار جۇڭگوغىمۇ دىققەت قىلىشقا باشلىدى. جۇڭگومۇ رۇسىيەگە ئوخشاش، جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىقىدىكى جۇڭگو بىر مۇستەبىت دۆلەت. پەرەز قىلىشقا بولىدۇكى، ئۆزگىرىش نۇقتىسى تەيۋەنگە ھۇجۇم قىلىش بىلەن باشلىنىدۇ. لېكىن جۇڭگو كومپارتىيەسى ئىقتىسادىي تەرەققىياتنى پەخىرلىنىدىغان نەتىجىلەرنىڭ بىرسى دەپ قاراپ كېلىۋاتىدۇ. دۆلەتنىڭ گۇمران بولۇشىغا قارىماي، ئىقتىسادىي ئېمبارگو قىلىش خەتەرلىرىگە قارىماي، شى جىنپىڭنىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشىنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. تەيۋەنگە ھۇجۇم قىلساڭ، ئىقتىسادىي خەتەر بار. تەيۋەنگە ھۇجۇم قىلساڭ، ئېمبارگو بار. مۇشۇلارغا قارىماي تۇرۇپ ياكى پىسەنت قىلماي تۇرۇپ، تەيۋەنگە ھۇجۇم قىلىشىڭنى بىز تەسەۋۋۇر قىلالمايمىز.